لا بسم الله الرحمن الرحيم. إخوتي في الله، أخذنا بالأمس أن أسماء الله سبحانه وتعالى كلها تدل على المدح والثناء وكمال. Yesterday we took that the names of Allah, all of them indicate praise and completeness and perfection. وفي ذلك إخوتي في الله في معرفة أسماء الله سبحانه وتعالى فائدة عظيمة يمكنك من الثناء على الله والمدح. In learning and knowing the names of Allah, it gives you the capability to praise Allah سبحانه وتعالى. الله سبحانه وتعالى هو يحب المدح. الله سبحانه وتعالى he loves praise. He loves to be praised. من كان الله سبحانه وتعالى يحب المدح وأنت تثني عليه وتمدحه هذا السبب أنك تنال محبته سبحانه وتعالى. If Allah سبحانه وتعالى loves praise and you praise him and you praise him with that is suitable for him, this is a reason for you to achieve the love of Allah سبحانه وتعالى. جاء في الصحيح البخاري من حديث عبد الله بن مسعود رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال ليس أحد أحب إليه المدح من الله من أجل ذلك مدح نفسه. نعم يا إخوتي في الله, there is no one that praise is more beloved to him than Allah, and because of that he praised himself. He قال في كتاب الكريم الحمد لله رب العالمين. He said in the book, all praise is due to Allah. He said in his book, سبحان الذي أسرى بعبدي. Glory be to the one that went with his servant, made him travel at night. هو قال في كتابه الكريم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. All praise is to the one in his hands is all the dominion. And he's capable of everything. Allah subhanahu wa ta'ala يحب المدح ويحب من يمدحه. نعم يا إخوتي في الله, جاء في الصحيح من حديث أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم بعث رجلا على سرية فكان يقرأ لأصحابه في صلاته ويختم بقل هو الله أحد. Prophet sallallahu alayhi wa sallam, he sent a man with a dispatchment and he used to lead his people in the salah, this leader, and every surah that he read, he will always end the raka'ah with surah al-ikhlas, قُلْ هُوَ اللَّهُ أَحَدْ. فَلَمَّا رَجَعُوا ذَكَرُوا ذَلِكَ لِلنَّبِيِّ sallallahu alayhi wa sallam. When they came back, they mentioned that to the Prophet sallallahu alayhi wa sallam. فَقَالَ صَلُوا لِأَيِّ شَيْءٍ يَصْنَعُ ذَلِكَ. The Prophet said, ask him, for what reason does he do that? فَسَأَلُوا. They asked him. فَقَالَ لِأَنَّهَا صِفَةُ الرَّحْمَنِ وَإِنِّي أُحِبُّ أَنْ أَقْرَأْ بِهَا. He said, because that's the description of the most merciful one, of Allah. And I love to read it. قَالَ النَّبِيُّ صَلَى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمْ أَخْبِرُوهُ أَنَّ اللَّهَ يُحِبُّ. The Prophet said, tell him, inform him that Allah loves him. إنما تتعلم أسماء الله وصفاته إخوتي في الله تتمكنون من الثناء على الله سبحانه وتعالى. You are able to praise Allah والله سبحانه وتعالى يحب الثناء. Allah loves praise. كيف لا؟ جعل من أسباب دخول الجنة معرفة أسمائه وكل أسمائه تدل على الثناء والمدح وكمال. How couldn't Allah subhanahu wa ta'ala bless those that know his name when Allah subhanahu wa ta'ala made a reason for entering into Jannah? Just the fact that you know his names. كما قال النبي صلى الله عليه وسلم
إن لله 99 اسما من أحصاها دخل الجنة، لأنه سبحانه وتعالى يحب المدح. نعم. Allah subhanahu wa ta'ala has 99 names. Whoever memorizes them, he enters Jannah. Because Allah subhanahu wa ta'ala يحب المدح. انظر كيف نبينا محمد صلى الله عليه وسلم يثني على ربه سبحانه وتعالى في دعاء. Look how the Prophet صلى الله عليه وسلم used to praise Allah while supplicating to him. كما جاء من حديث أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم كان يقول اللهم إني أعوذ برضاك من سخطك. I seek refuge in your pleasure from your anger. وبمعافاتك من عقوبتك. I seek refuge in your safety from your punishment. وأعوذ بك منك. I seek refuge in you. I seek protection in you, from you. لا أحصي ثناء عليك. ما أستطيع. لا أحصي ثناء عليك. أنت كما أثنيت على نفسك. I'm not able to gather up all the praise that you deserve. You are as you praise yourself. تصور هذا يا أخي في الله. نبينا محمد صلى الله عليه وسلم يقول أعوذ برضاك من سخطك. هل تتصور سخط أشد من سخط الله سبحانه وتعالى؟ Then you imagine an anger more severe than the anger of Allah. أخبرك وأبشرك أن فرار إلى رضاه مسلم مكان مأوى لك. رضاه عظيم. رضاه أعظم من حيث تستطيع أن تستعيذ برضاه من سخطه. His pleasure is so great that you can flee to his pleasure from his anger. ثم قال أعوذ بمعافاتك من عقوبة. السقط هي شيء من عقوبة الله سبحانه وتعالى. هل تتصور شيء أعظم من عقوبة الله سبحانه وتعالى؟ أبشرك أن معافاته أعظم من عقوبته سبحانه وتعالى. Have imagined anything greater than the punishment of Allah? Or his safety and his peace and his safety is greater than his punishment. ثم قال صلى الله عليه وسلم وأعوذ بك منك. من الذي تخاف منه وتفر منه وتسلم منه عندما تفر إليه؟ ذاك ربك سبحانه وتعالى. Who was the one that you are afraid from him? When you want to flee from him, you run to him. فقال صلى الله عليه وسلم لا أحصي ثناء عليك. I'm not able to praise you. I pray that you're worthy of. أنت كما أثنيت على نفسك. ونبينا محمد صلى الله عليه وسلم قال والذي نفسي بيده، وهو يتكلم عن هذه الصورة، قل هو الله أحد، إنها لتعجل ثلث القرآن. هذه صورة، صورة الإخلاص، كلها عن صفات الله وحده، كلها عن صفات الله. والثناء على الله يكون تارة بالإثبات وتارة بالنفي الصفات. نعم. فتارة يثبت قل هو الله أحد، الله الصمد، هذا إثبات صفات الكمال. ثم قال لم يلد ولم يولد، ينفي عنه الوالد، ينفي عنه الوالد. نعم. ولم يكن له كفوا أحد، ليس كمثله شيء. هل تعلم له سميئا أي مثيلا؟ ليس كمثله شيء. هذا ربنا سبحانه وتعالى. كلما تتعلم مدحه وأسماءه وصفاته هذا يقربك إليه. نصر الله سبحانه وتعالى يعيننا جميعا على طاعته، إنه ولي ذلك وقادر عليه. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم.